ڇا مسئلو آهي سائين توهان ڇوڪري جا ڇا ٿيندا آهيو؟ مان سائين مامو ٿيندو آهيان. ماما ٿيندا. ماما ٿيندو آهيان. اسان هن ڏي وياسي ڇوڪرو ٻڌجي ويو منهنجو هتي ناحق ٻڌي ويو آهي ڪوٽ سوال ۾ ڪوٽ سوال ۾ ٻڌجي ويو اتو اسان کي ٻه ٽي ڇا جي ڏينهن چوري جي الزام ۾ ناحق چوري جي ٻڌي الزام ناحق ڪرايم ناحق ڪرائي ڪري هني پئسا گهريا پئسا گهري ڪري اسان کي پئسو هيو ڪون. ها توهان جي حالت حالت گهر جي ته لڳي پئي آهي اسان جي ڪا شيء جو ڪاکي ڪونهي اسان کي هتان ويو چيلان ڪرايو چيلان ڪرائي اسان صادق آباد صادق آباد کان حاضري ڏيندو اتان ڪرايو سي رحيم يار رحيم يار کان اسان تنهن کي چوان اهو ڪرايو سي ضامن ڪرايو ضامن ڪرائي ڪري اسان ساڍي ڇهين بجي اسان کي ٽائيم مليو ساڍي ڇهين بجي کان اسان ڇوڪرو آزاد ڪرائي ته ٻاهر ڪڍيو ته گهٽي تي تان ڏسندا پيو سي سي ڪيمرا تان ڀلي کلائي ڏسو جيل جا هي اسان وٽ آهي موجود آ ۽ تي سي سي ڪيمرا جا ڀلي کلائي ان ٽائيم جيل جا موجود آهن ها اهي موجود آهن عوامي ماڻهن جا جيڪي جيل جا آهن اهي جيل ۾ کليل آهن ۽ تي اهو اسان کي چوان اسان اتان ڪڍيو ته ڇوڪرو ڇوڪرو کي اسان کي کڻي کنڀي کڻي کڻي وياسي.